Bonjour, chers élèves, j'espère que vous allez bien, que vous vous portez bien. Alors, je suis Rachid, prof de français du cycle secondaire qualifiant, prof de français. Et j'ai créé ces vidéos pour vous aider afin que vous puissiez passer l'examen régional de la première année baccalauréat dans de bonnes conditions et j'espère que mes vidéos vont vous aider pour que vous puissiez avoir l'essentiel en ce qui concerne la langue française et les œuvres de la première année bac. Alors, je vais essayer de parler en français et en même temps en arabe. نحاول نهضر بالعربية au français. يعني le maximum possible, je vais essayer de parler en français. ولكن c'est obligatoire de parler en même temps en arabe. La plupart des élèves de la première année bac, vous savez bien le niveau comment il est. C'est difficile qu'ils comprennent la langue française. Alors غادي نحاول نهضر باللغه العربيه ماشي بلوتو باللغه العربيه بالدارجه المغربيه و ميم طون لي اسونسيال بالفرنسي نقولو باش كلشي يتعمل فائده وكلشي يستطيع يفهم. الوغ كما قلت لكم بروف رشيد بروفيسور تاع ليسي سيكل سكوندير كاليفيون دو فرونسي وغادي نحاول نخدم معكم في هاد لي فيديو تو سكي كونسيرن لي زوفر ثلاثه اللي غادي تقراو لي زوفر بيان سور هما le programme de la première année baccalauréat pour toutes les filières, que ce soit ADB, le même programme, les mêmes leçons, نفس الحاجة. أولا كاين عندكم لا بواط à merveille, roman autobiographique écrit par Ahmed Sfrioui, l'écrivain marocain. Ensuite, Antigone, tragédie moderne, c'est une pièce de théâtre, mais le genre c'est une tragédie moderne écrite par Jean Anouilh. Et finalement, on a le dernier jour dans le Kandali, roman à thèse écrit par le grand écrivain français Victor Hugo. Alors, نحاول نخدموا l'essentiel في هاد لي زوفر كاملين بثلاثة ونحاول نخدموا لا برودكسيون écrite. Alors, أول حاجة قبل ما نبداو لي زوفر بثلاثة on va commencer tout d'abord par les cadres référentiels. Les cadres référentiels. شنو هما les cadres référentiels؟ هما الأطر المرجعية، يعني هاد الناس يعني كنسميو هذا الامتحان جهوي. كاين عندنا 12 جهه في المغرب يعني كل جهه والامتحان تاعها يعني هذا الامتحان عنده واحد القوانين ماشي كنجيو كنديرو امتحان عنده بعض القوانين وبعض الريغل اللي خاصنا نتبعوهم يعني اوبليغاتوار صدير على حساب لي كيستيون وعلى حساب لا برودكسيون هادشي اللي غنشوفو لانه انا كنقول وكنعاود هاد لي كاد ريفيرونسي هما الساروت لا كلي باش تقدروا تجاوبوا على الاسئله وتفهموا لي كيستيون وتكون عندكم واحد الشيمه واحد الخطوط في الدماغ تاعكم على الامتحان كيفاش غادي يكون. Alors, نبداو على بركة الله. Alors, on va commencer par les cadres référentiels. Alors, l'examen normalisé régional pour l'obtention du baccalauréat cadre référentiel de la langue française 2010. Alors, هاد الأطر المرجعية تعطونا بعض القواعد اللي كيتبعوهم هاد الأساتذة والمفتشين اللي كيحطوا لنا هاد الجهوي. Alors, tout d'abord كما كتعرفوا المعامل تاع اللغة الفرنسية والمعامل 4 عندها معامل 4 يعني أكبر مادة في المعاملات بالنسبة للسيزيام. بالنسبه للادبيين العلميين الامتحان تيكون نفس الامتحان لان الاسئله بزاف تاع التلاميذ كيسولوهم ما فيها باش نجاوبوا عليهم من الاول يعني تيكون نفس الامتحان كل سواء عند الادب عند العلوم ولا عند خيار فرنسي تيكون لو ميم اكزامان حيت وزافي لي ميم لوسون اون بليس لو ميم كويفيسيون نفس المعامل عند الفرنسي هو المعامل 4. Alors l'examen de français se déroule en 2 heures. Alors الفرنسي هي اول ماده كتبداو بها بالجهوي يعني اول ماده كدوزو هي الفرنسيه وهي اللي عندها اكبر معامل اي سو كومبوز دو 2 بارتي. الوغ غادي تكون 2 بارتي هاد ليكزامان. برومييرمون ليتود دو تكست يعني ليتود دو تكست وكومبريونسيون كنسميو كومبريونسيون فهم النص والاسئله تاع اللغه درس اللغوي. الوغ ليتود دو تكست فيها يكون فيها 10 كيستيون 10 اسئله شاكين دي كيستيون اي نوتي سور ان بوان كل سؤال من هاد 10 اسئله عليه نقطه يعني كومبريونسيون على 10 نقط. هادشي بديهي وكنعرفو ولكن فيها باش نعاودو pour certains élèves qui ne savent pas ça. Alors, cette partie de l'épreuve vise non seulement à évaluer les capacités de l'apprenant à dégager, à sélectionner les éléments pertinents, mais aussi à en faire réagir à un texte. Au fin de l'évaluation, 3 capacités sont retenues. Alors كاين 3 انواع ديال الاسئله في ليكزامان ريجيونال 3 انواع ديال الاسئله عقلوا عليهم قلنا 10 الاسئله. Alors غنبداو بالبروميي تيب اللي هو contextualiser عقلوا عليه فيه 2 questions c'est-à-dire
deux points. Alors, cette partie de questions de la compréhension se compose de deux questions qui servent à contextualiser le texte. أنا كنسميهم هذه بيرسونيلمون هادشي كنهزهم لي كادر ريفيرونسيون وكنزيد عليه شي حوايج تاعي كنسميهم دي كيستيون كادو باسكو سون فاسيل يعني اسئله هاديه لانهم سهله. الوغ شنو كيعطونا في هذا الكونتكستواليزي قبل ما ندوزو الاناليزي كيعطونا فيها واحد لو طابلو واحد لو بيتي طابلو هادشي نشوفوه ديتاي من بعد واحد لو بيتي طابلو فيه 4 الخانات كل خانه على 25 سميه الكاتب سميه الكتاب لو جونغ ليتيري تاعو متى تكتب لو سييكل يعني كيعطونا 4 aussi assez facile. Deuxième question, c'est qu'on fait la situation du passage. Qu'un situe de l'œuvre par rapport au passage. Qu'on نحطوه في السياق تاعو فين جا واش جا في الوسط شنو الحدث اللي جا قبل منه شنو الحدث اللي جا من بعده يعني هذا هو كونتكستواليزي يعني جاي من الكونتكست السياق يعني ils sont des questions très faciles. Alors on passe au deuxième type de question اللي هو analyser جاي من الاناليز اللي هو التحليل الاسئله التحليل اللي عليها 6 النقط 6 لي كيستيون c'est-à-dire 6 points يعني chacune des questions est notée sur un point. Alors cette capacité concerne le traitement de l'information en vue de construire du sens. L'apprenant est amené à dégager les indices, à établir des liens, à faire des inférences et aussi à justifier l'emploi d'un fait de langue ou de style dans une construction de sens. Voilà dans la construction du sens. Alors هنا المهم انا كنقرا وكنعطيكم ليسونسيال يعني هادشي ماشي بالضرورة تعرفوا كامل ولكن ليسونسيال كنأكد عليه. Alors reconnaître un fait de langue. شنو كيكون في هاد الاسئله؟ كيكون فيها 6 الاسئله يعني 6 النقط. الوغ كيكون فيها لي فيغور دو ستيل. برومييرمون لي فيغور دو ستيل ما كاينش شي جهوي ما كيكونوش فيه لي فيغور دو ستيل. سي اوبليغاتوار دو تروفي لي فيغور دو ستيل اون كيستيون دي فيغور دو ستيل. تيكون فيها دي فوا ريبوندر باغ فري او فو تعطيك جوج اسئله ثلاثه تيقول لك واش فري هادشي فو كدير فري او فو. تو سي ام يعني كيستيون اشوا ميلتيبل سؤال ذات اختيارات متعدده تختار وحده منهم. لي طوناليتي fais attention les tonalités هما لي registres littéraires registres غنشوفوهم من بعد registre pathétique lyrique tragique وكيكون لو ديسكور رابورتي اللي هو ديسكور ديالك كيعطيك واحد الجمله من الديسكور ديالك تيقول لك ردا ديسكور انديريكت لو شون ليكسيكال الحقل الدلالي وكاين لي برونو بيرسونيل مثلا تعطيك واحد نو فو il تيقول لك انا من كترجع في النص كيعطيك اختيارات ولا كيقول لك بداينا من لو تكست. Registre de langue. Alors fais attention, il y a une différence entre le registre de langue et le registre littéraire. Le registre de langue, il y a une belle soutenu, quoi d'autre, familier, courant, ainsi de suite. Et être capable d'établir un lien entre le type de langue et le sens. Alors, tu vois les figures de style, ou le champ lexical qui ont la couleur différente. علاش؟ لأنهم ils sont essentiels. ما كاينش شي جهة ويعمر كان شي جهة وما كانوش فيه الفيغور دو ستيل و لو شون ليكسيكال يعني اللي ضبط لي فيغور دو ستيل و شون ليكسيكال راه عنده من دابا دو بوان يعني لي دو بوان اللي قلنا في الكونتكستواليزي اللي هما دي كيستيون كادو يعني 4 بوان. الوغ من بعد غادي نشوفو لي فيغور دو ستيل وهادشي بالديتاي. الوغ عقلوا بأنه كيكونوا لي روجيستر لونغ لو ديسكور ابورتي les figures de style, le champ lexical ils sont obligatoires. Alors on va voir le troisième type et le dernier type تاع les questions. اللي هو réagir يعني ردة الفعل يعني رياكسيون يعني كتعطي لو بوين دو فيو تاعك كتعطي الرأي تاعك في حاجة فيه دو كيستيون يعني شفنا دو كيستيون في كونتكستواليزي ستاد لي كيستيون في اناليزي و دو كيستيون في رياجي يعني 10 الأسئلة يعني دو بوين هنايا تيعطوك دو كيستيون هنا وتعطوك تعطي الرأي تاعك وتجيستيفي علاش قلتي هذه الحاجة علاش انت مع هذه علاش ضد هذه علاش عجبك هذه القضية. الوغ تو سا on va le voir en détail par la suite. Alors cette capacité amène l'apprenant ou l'élève à prendre une position تاخذ واحد الموقف par rapport au contenu du texte ou à justifier ou à défendre son point de vue ولا كيدافع على الرأي تاعو ولا كيعلم علاش قال هكا علاش هو هكا يعني هنا كتعطي الرأي تاعو. Il s'agit de apprécier les éléments culturels, des valeurs, des éléments civilisationnels. Par exemple, la boîte à merveille parle de la superstition اللي هي الشعوذة. مثلا تيقول لك شي ظاهرة الشعوذة شنو الرأي تاعك فيها؟ هنا انت حر في الرأي تاعك خاصك تجيستيفي علاش. كتقول لهم مثلا الشعوذة انا ضدها لان فيها واحد ضد الدين وضد الاخلاق تاعنا وهذا يعني هنا il faut justifier son point de vue. Synthétiser alors interpréter des idées des faits porter un jugement كتعطي واحد الحكم manifester son appréciation du texte se situer par rapport à ce texte justifier sa réaction. L'essentiel هنا هو كيعطوك دو كيستيون صدور يعطوك لا كيستيون 9 et 10 وكتعطي لو بوين دو فيو تاعك كتعلو بوركوا
وستركتور يعني باش ما كانش عندك لي فوت دورتوغراف كنتي كتكتب مزيان كتحط لك لا نوت اون بون نوت. الوغ هادو هما لي تيب دو كيستيون كون نزافون دون لا بارتي دو étude du texte. D'accord, ils sont montés sur 10 points. Alors on va passer à la deuxième composante تاع l'examen régional اللي هي اللي كاملين كتعرفوا هي. Alors avant de passer on va voir le tableau de synthèse de l'étude de texte. Alors كما كتشوفوا هنا واحد البتي طابلو اللي فيه داكشي اللي شرحناه سي ديجا expliquer capacité, pourcentage alloué, barème de notation يعني pourcentage يعني النسبة المئوية contextualisé كما كتشوفوا هي عليها 10% يعني 2 بوان اناليزي 30% 6 بوان réagir 10% يعني 2 بوان يعني اسكيدو هنايا 10 بوان هنا كيعطينا 50% يعني باقي 50% اخرى تاع البرودكسيون كيت. Alors on va passer à la deuxième composante اللي هي البرودكسيون كيت. الوغ هاد لي كاد ريفيرونسيال الخطوط المرجعيه كتبين لنا فيهم بانه سيت كومبوزونت سيبل لا برودكسيون دان تكست ارغيومونطاتيف. كيما كتشوفوا التكست ارغيومونطاتيف مسطر عليها ومكتوبه بالحمر، سيتادير ما كيعطوناش تكست ديسكريبتيف، ما كيعطوناش وصف لينا شي حاجه، ما كيقولوش لك عاود لينا على شي حاجه طرا لك في حياتك، ما كيقولوش لك شنو كيعطيك التكست ارغيومونطاتيف. شنو التكست ارغيومونطاتيف؟ هو نص حجاجي كيعطي فيه الحجج والبراهين والادله وكتدافع على واحد الراي تاعك. عقلوا عليها توجور يعني اوبليغاتوار que ces gens qui préparent l'examen régional, je sais pas quoi, il est obligatoire de donner un texte où le sujet doit porter sur un texte argumentatif, hijaj, à partir d'un sujet donné. Celui-ci doit être en rapport avec l'un des thèmes traités dans une ou plusieurs œuvres au programme. يعني كيكون عنده داك السوجي تاع البرودكسيون كيكون عنده واحد العلاقه بداك لي زون بحال بغونتيغون بلا بوط مافيك لو داني جور. sans être une dissertation littéraire يعني بلا ما يكون ديسيرتاسيون ليتيرير. شنو هي ديسيرتاسيون ليتيرير؟ هو واحد التكست اللي كيكون طويل كتكتب تكست كبير يعني 40 50 سطر، هما اللي كيحددوا لك نورمالمون كيقول لك 20 ولا 15 سطر، 20 ولا 15 سطر يطلبوا لك في l'examen régional. Le candidat doit montrer sa capacité à exprimer son point de vue. Alors كتشوفوا هنايا مكتوبه بالحمر exprimer son point de vue يعني خاصك تعبر على الراي تاعك وتدافع عليه وتعطي الحجج والادله والامثله. Alors et ou à justifier ou soutenir une idée à l'aide d'arguments et d'exemples variés et pertinents. يعني كتعطي هاد الحجه وهذا الراي تاعك باش كتدافع عليه، تدافع عليه بلي زارغيومون. شنو هما لي زارغيومون؟ لي زارغيومون هما الحجج والبراهين ولي زيكزامبل امثله يعني يقول هاد لي زارغيومون سون illustrés dans les exemples variés متنوعه وفي المحل تاعها يعني ماشي تكون بعيده على السوجي. Alors la production critique de 100 sur 10. Alors c'est la moitié de la note. Alors هنا عندنا واحد لو طابلو اللي فيه كريتير ديفالياسيون. Alors critères d'évaluation du discours, pourcentage alloué, barème de notation. Alors هاد الناس هاد المصححين الناس اللي كيبغيو يصححوا لا برودكسيون ايكري تاعكم كيعتمدوا على هاد الباريم. يعني هادشي انت خاصك تحترم اوبليغاتوار تحترم، لو حترمتيش غادي تاكل العصا في لا نوت يعني غتمشي لك لا نوت. Alors premièrement la conformité la production à la consigne d'écriture يعني لا كونسين هو داكشي مطلوب منك يعني خاصك تجاوب على داكشي اللي مطلوب منك ما تكونش اور سوجي خارج الموضوع ضروري تجاوب على داكشي اللي مطلوب منك سي اوبليغاتوار. يعني هنايا باش كنعرفوا السوجي كيكون مكتوب بالكغا الكلمات مكتوبين بالكغا بالكحل باينين هذوك هما لي تيرم كلي هذوك هما الكلمات المفاتيح اللي خاصك تركز معاهم في السوجي باش تجاوب عليه. الوغ كويرونس دو لارغيومونطاسيون يعني التناسق تاع لارغيومونطاسيون تاع البراهين والحجج. ستركتور دو تكست اورغانيزاسيون بروغريسيون دو تكست واش دير انتروداكسيون بوحدها ديفلوبمون بوحدو كونكلوزيون بوحدو يعني مقدمه خاتمه عرض واش نقصتي سطر واش درتي لا لينيا هادشي كامل كيتشاف هادشي عليه 25% يعني 5 بوان. الوغ l'autre moitié هي كارتي ديفالياسيون دو لا لونغ يعني لا لونغ كيفاش كتكتب فوكابيلور المصطلحات كتكتب يوزاج دي تيرم بريسي فاري واش كتستعمل مصطلحات مختلفه ومتنوعه وفي المحل تاعها. السانتاكس كونستركسيون دي فراز واش كتستعمل كتقد دي فراز مزيانين ولا كتخربق. بونكتواسيون لا بونكتواسيون هي تري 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 امبورطونط يعني واش ملي كتكمل كدير لارغيومون كدير بوين واش كتبدا بماجيسكول واش ملي كتكون الجمله كدير فيها فيرغول واش ملي كتكون السميه تاع شي مدينه ولا تاع شي شخص كتبدا بماجيسكول يعني هادشي اللي اوبليغاتوار. لورتوغراف يعني لورتوغراف هي تري تري اسونسيال اون فرونسي. علاش؟ حيت لو فرونسي واحد لا لونغ اللي كتكتب في شكل وكتنطق في شكل
وكتكتب بشكل كتنطق بشكل يعني خاصك تعرف كيفاش يكتبوا ليهم باش ما دير فيهم ديال الفوتوغراف. ليزو غراماتيكال ريسبي دي ريغل تاع لاكور دو بلوريال تاع الفيمينان ولا كونجيغيزون بيان سور. لا كونجيغيزون هادشي نشرحو لكم ملي نوصل للبرودكسيون كريتون نقول لكم شنو هما لي طون اللي تستعملوا في لا كونجيغيزون. يعني vous devez maîtriser plus ou moins la conjugaison. هادشي يعني 25% يعني 5 بوان يعني 25% زائد 25% تعطينا 50% يعني 50%. على 50% الاخرى تاع التكست كتعطينا 100%. الوغ هذا هو سكي كونسيرن لا برودكسيون كريت. الوغ هادو هما لي كومون فا لي زابلي لي كادر ريفيرونسيال ديال الاطر المرجعيه اللي كيعتمدوا عليها الاساتذه والمفتشين باش يحطوا لنا الامتحان الجهوي. اذا خاصكم تقعدوا الفيديو تفرجوا فيه وتعاودوا تفرجوا فيه وحبسوه الا شي حاجه حبسوها وعاودوا. وضروري ملي تفرج تكون عندك ورقه وستيلو اوبليغاتوار. الا تفرجتي في هذا الفيديو كما كتفرج في الفيديوهات الاخرين تاع القنوات الالكترونيه وداك الشيء راه مستحيل تستافد وامبوسيبل تضبط هذا الشيء كامل. يعني ضروري عندك واحد الدفتر وواحد الستيلو وتكون كونسونطري تحيد واتساب فيسبوك انستغرام داكشي كامل حيدو وتكونسونطرا على فيديو تفرج فيها. ملي ما تفهمش حبس عاود تيشارجي لا فيديو تلقاوها ديسپونيبل وفهموها. يعني اهم حاجه قبل ما نبداو لي زوفر هي الفهم تاع الكادر ريفيرونسيال. يعني ما فهمتيش الكادر ريفيرونسيال ما كانش تافونسي. خاصك تضبط هذا الشيء وتفهمو. الوغ جي اسيي ديكسبليكي بلوس بوسيبل اون اراب صراحه بالعربيه باش كلشي يفهم باش الميساج يوجد كاع التلاميذ. صافي بيان لو نيفو ما يمكنش نشرحهم في فرونسي باسكو سي ديفيسيل كو واحد الشريحه كبيره ما غاديش تفهم. الوغ تفرجوا في هذا الفيديو وتعاودوا قبل ما نبداو لي زوفر الاناليز تاع لي زوفر. ولا نبداو بيان سور لا بواط ميرفاي غادي نشرحوا لي بيرسوناج لي زيفينمون اي اون فا بوار لي زوتر اوفر اون بليس برودكسيون كريت وداكشي تاع لا درس اللغه. الوغ تفرجوا في لا فيديو سجلوا المعلومات المهمه وعقلوا على لي زانفورماسيون. واللي عنده شي سؤال ولا شي حاجه غادي يديروا في كومونتير باش نقدروا نجاوبوا عليه. Alors, comme on va essayer à chaque fois quand on va terminer chacune de ces vidéos, on va essayer de la terminer avec un petit proverbe. Et nous avons ici un petit proverbe qui est très connu. Je ne connais pas sincèrement l'auteur de ce proverbe, mais qui disait mieux vaut allumer une bougie qu'au maudire les ténèbres. Vaut mieux, alors, voilà mieux vaut allumer une bougie qu'au maudire les ténèbres. يعني احسن ان نشعلوا شمعه بلاصه ما نبقاو نلعنوا في الظلام. يعني انه كل واحد فينا حنا كانسان كاشخاص اذا دار واحد الجزء من الخدمه تاعو وعاون وساعد كل واحد بالطريقه تاعو ولو بالقليل. يعني راه كان هذا الشيء احسن ما نبقاو اننا نتشكاو ونلعنوا في الظلام. يعني ديك البوجي بليس دو بوجي يعني كيولي عندنا لا لوميير اون ايفيت لي ténèbres. Et bon courage et j'espère que vous allez profiter de cette vidéo et on se verra dans une autre vidéo.